لي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا ومن مرض وآفات وغم ومن فتن دهت جسما ودينا، بجاه المصطفى الأسنى مقاما حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون، فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين، جواد صاحب الدرجات بر دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج ورحب الكف للمسترفدين، نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ درس سیرت نبوی ءِ 68می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان مئے شمئے دیما مرچی پیش بوگا ایں۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی مار شمارا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنتانی مطابق وتی زندگی ءَ را گوازینگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت سید الانبیاء والمرسلین۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ عمر مبارک 63 سال، 63 سالانی توکا 53 سال ماں مکہ شریفا، 10 سال ماں مدینہ شریفا۔ 53 سال کہ مکہ شریف گاں، اشانی تذکرہ مئے شمئے دیما اتک پیش بو۔ باقی بچتگیں 10 سال مدینہ شریف ءِ۔ مدینہ شریف ءِ 10 سال من گوشتا کہ سے مراحل تقسیم۔ مرحلہ اول 1 ہجری ءَ چہ بگر 6 ہجری ءَ، مرحلہ دوم 6 ہجری ءَ بگر تا 8 ہجری ءَ، مرحلہ سوم 8 ہجری ءَ بگر دانکہ آخرت تک نبی اکرم رسول معظم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم واجہ ءِ چری دنیا ءَ رخصتی تک۔ لہذا اولی مرحلہ 6 سال، اولی مرحلہ 6 سالانی توکا مرچی چارمی سال تذکرہ و تفصیلہ شروع بوگا ایں۔ 4 ہجری بیان۔ 4 ہجری ءَ یک واقعہ پیش اتک۔ طلیحہ و سلامہ دو شخص اتاں، دوئیں برات اتاں۔ دوئیں خویلد چک اتاں۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم خلاف مردمان تیار کنگ لگتاں، لشکر کشی کنگ لگتاں، تا لشکر تیار کنگ لگتاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مقابلہ کناں۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم حال رسے کہ ای مئے خلاف کار کنگا ہاں۔ تو اللہ نبی صلی اللہ تعالی علیہ وسلم حضرت ابو سلمہ عبداللہ ابن عبدالاسد رضی اللہ تعالی عنہ 150 مہاجرین و انصارانی پاکیزہیں مبارکیں تابعداریں وفاداریں جان نثاریں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی ہمراہداریا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایشانی تعاقب دیم داتاں۔ ایشان شت و ایشانی کہ حال رسے، اے بزدل بوتاں، تتکاں۔ کفر کاری بس تچگی۔ جاء الحق و زهق الباطل، ان الباطل کان زهوقا۔ شکاری تچگیں، شکاری رسوائی۔ بس بدبختی کہ نصیب بی گڑا ایماندارانی مقابلہ کے۔ بہرحال، مسلماناں کہ ہمت کو، شے مقابلہ پاد اتکاں، بزدل بوتاں، تتک شتاں۔ خائب و خاسر و ناکام و نامراد بوتاں، منتشر بوتاں، شنگ و تالان بوتاں، شنی جمعیت۔ اے تتک شتاں اور بس مسلمان عزت گوما آہانی مال و غنیمت زرتاں و اتکاں۔ دنیا ء پس و اشتر اشان رسید، دنیا ء سک باز، مسلمان سک باز سہولت۔ نبشتہ ایں کہ مال غنیمت پنچ یک در کنگا چی بعد غانمینانی سر جو تقسیم بوتا، ہر یک را ہپت ہپت پس و گوک، پس و اشتر رسے، اندازہ بجان۔ یک اشتری تو بجان چما قیمتی۔ مرچی زمانہ بلکہ ترا لکھ اشتری نہ رسی۔ ہفت ہفت اشتر و پس یک یک کے گانی حصہ آت تو اندازہ بجائیں ٹوٹل چیچو بوتگاں۔ سک باز۔ بہرحال مال و دولت و مویشی اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعینانی نامہ بوت و پیغمبر علیہ الصلوۃ والسلام کرا اتکاں۔ محرم ماہ انت، اسلامی ماہ محرم ماہ چہ شروع بی۔ اسلامی ماہ آخری ذوالحج، چار ہجری بیانی، گڑا محرم چہ شروع بی۔ محرم ماہ توکا ہم واقعہ پیش اتک۔ حضرت عبداللہ ابن انیس رضی اللہ تعالی عنہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم دیم دات۔ خالد ابن سفیان نامی یک شخصے است، روایت کہ انچیں بدبخت شخص کہ رسول، انچیں بدبختیں شخصے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلاف ایشی گپ جا، درید دہنی کو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حکم و اجازت گوما گم حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ اشی تعاقبا شو، اشی سرارا جتی، اشی گردنارا سستی۔ اشی سرگے گونے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ کارینی کہ تئی دشمنے بدل اشن، گستاخ بدن اشن، ہر شخصے کہ شان نبوت دریدہ دہنی کنت، آئی علاج ہمیشن۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ سرگ سستا گونے پیدا کن۔ دشمنا بی تعاقب کتا کہ اشی ہما گراں، اشی بیراں گراں کہ میں مردمی جتا موقع چست کتا۔ لہذا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ را ای سرگ گونے شپا گارانی تہا بی تو چیر بی، شپا رہادگ بی، روچا گارانی تہا بی تو چیر بی، داں کہ 23 محرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارگاہ حاضر بو۔ گارے توکا پتری، مردم پٹان پٹان گارے دپا کاں۔ اللہ تبارک و تعالی موکوے کداما را حکم دا کہ تندا بجاں، تندا جنتی، مردم اوشتاں چارن کہ اگاں ادا مردمے بشتیں گڑا موکوے تند سلامت نبوتگا، لہذا کس ادا نشتا۔ مولا ذوالجلال وتی قدرت کرشمہ انچو کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم واسطہ غار ثورا پیش داشت، ہمید قدرت کرشمہ توکا یک کرشمہ یک آسری حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ ہم مدد و کمک واسطہ پیش داشت۔ رب ذوالجلال مدد پرچا میت؟ اے واسطہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبوب خدا دشمنی سرگی سستا گون انتی۔ اے واسطہ رب ذوالجلال خصوصی مدد پرا اے واسطہ استگاں، اے واسطہ بزرگان دین علماء کرام تشریف فرمائینتا کہ دنیا توکا اہم ترین عبادتانی توکا یک عبادتے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما دریدہ دہنی کنوکیں، شانہ سبکیں گپ جنوکیں انسان قتل کنگ و سرگارا سندگ اہم و مہم ترین عبادت شمار انت۔ اہم و مہم ترین عبادت شمار انت۔ ہر کجا مردمی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانہ سبکیں گپ کا زندگی قابل نہ انت۔ قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، قسم کھائی ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو، سنا ہے گالیاں دیتا ہے محبوب و باری کو۔ چوشیں مردم قتل سزائے مستحقیں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان سبکیں گپ در بکن۔ بہرحال حضرت صحابی پروانہ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ انچو کہ شمع واسطہ ہما رنگ مددی ات، ہمے واسطہ، ہمے وڑیں مددی ما پروانہ واسطہ ہما اتک۔ عجیب مناسبتی بو، لہذا گستاخ رسول مقابلہ کنوک واسطہ خدائے مدد ہما رنگا ہما دروشما بیت کند کہ ہما رنگ و ہما دروشما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا خصوصی طورا خدائے مدد نازل بوتن۔ ہما رنگی مدد خدا حبیب کو، ہما رنگی مدد رب ذوالجلال ہما مسلمان و مومن کن کہ شان عصمت و حفاظت خاطر ہر رنگی جان پیش کنگا تیار بی بی۔ خدا مدد آئی واسطہ بی کہاں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم بارگاہ پیش بو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آل رسے، آئیے رسگا چی ساری آل رسے کہ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ تئی دشمن سرگارا سستا گونی پیدا کن۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ 23 محرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم بارگاہ گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمن سرگے گوما حاضر بو۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم یاسین طٰہٰ طٰسین یاہا طٰسین طٰہٰ احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بے انتہا گل و شادان بو، خوش بو، گل بو۔ فرط مسرتا، جوش عقیدتا، انعام طورا حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آرا رسول اکرم صلی اللہ علیہ وسلم عصائے مبارک انعام دا کہ ای تئی انعام انت، ای منی و تئی روز قیامت نشانی کہ تو شر بلاہیں نیکیں کارے کتا، من محمد ترا ای انعام داتا، ترا چی راضی ہوں۔ من محمد کریم گوں تو راضی ہوں، نبی تئی گما راضی انت، مولا ذوالجلال گوں تو راضی بی بی۔ رب ذوالجلال رضی اللہ عنہ و رضوان اعلان فرمائیت، رسول اللہ ادا عصائے مبارک دا انعام بطور دا رضا اعلان فرمائیں کہ چشیں مردم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شانہ دریدہ دہنی کنوکیں انسانے پلیتیں جسما چی پلیتیں سرگارا دور بکن، رب ذوالجلال چشیں انسان و بندہ گوما راضی انت، محمد رسول اللہ ہم راضی انت، انسان گوما اللہ ہم راضی انت۔ چمیشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی عصائے مبارک ہمی صحابیارا انعام دا۔ او واجہ فرمائیت کہ ای عصا بزور جنت توکا ہم ہمے عصا جک دیان کا او ای دیم و آ دیما وشیانی تہا سیل کنان کن۔ اور واجہ فرمائن، اے گپا یاد بدار کہ جنت توکا مئی مبارکیں عصا کسیا گون بی بی، ای دیم و آ دیما گل و شادینا، گل و شادانیا ای دیم و آ دیما بچکری شادان بی بی، چشیں مردم بے انتہائی کم بن۔ لہذا ای عصا بزور تئی انعام انت، ای عصا بزور تئی انعام انت۔ تو محمد رسول اللہ وتی حبیب صلی اللہ علیہ وسلم دشمن سرگارا دور کتا، ای عصا تئی انعام انت۔ اے عصا منی و تئی درمیانا یک چیدگے و یک نشانی مروز قیامت۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم انعام وھدے کہ ایشی رست، انعام را دلا داشتی، پوری زندگی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آئی عصا را وتی دلا داشت کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آئی عصا مبارک منا انعام داتا، ایشی را سینہ داشتی، حفاظتی کو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مرگے کہ وھد بی، بیماری عالم انتی، آخری وھد انتی، وتی اولادانا، وتی وارثینانا، وتی مردمانا ہمی وصیت کن، او منی مردماں، ای گپا یاد بدارے، ای عصا من کہ مری، منی مرگا چی بعد، ای عصا منی قبرا، منی کفنے توکا مان بکنے گوں۔ او واقعتاً ہمائی وصیت مطابقہ، فرمان مطابقہ، آئی وارثین و مردم حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ مرگ و وفاتیا چی بعد، ہمی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں داتگیں عصا زورن، اصحاب حضرت صحابی رضی اللہ تعالی عنہ کفن توکا مان کنن و ایرا دفن کنائینن۔ چون شان نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم داتگیں انعام کہ عصا یرا گونا، ہمے داتگیں انعام کفن توکا بوت و قلب۔ اے پیما اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین و نبی اکرم صلی اللہ علیہ وسلم سرپرستیا دین ہر رنگی دشمنانی مقابلہ کتا۔ شچی معلوم بو کہ مسلماناں ہر وقت بیدار بوگی، ہر فتنہ پشت تر بیدار بوگی، ہر ظالم و جابر دیما، بالخصوص محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت و اسلام مقابلہ پلیتی قدمی چست بکاں، مسلمان و مسلمانانی سربراہ و ذمہ دارانا ہر پیما لازمی کہ چشیں پلیتی فتنہانی ہر رنگا مقابلہ بکناں۔ و مسلمانان ہم بایدیں کہ ہر انسان و ہر عالم دینی، ہر دینداری وھد چشیں پلیتی فتنہ مقابلہ پاد کے تو دیندار و عوامان لازمی کہ آئی مدد و کمک ہر رنگا پاد بیا، ہر رنگا پاد بیا۔ تئی دست ہر چی بھی بکن، ہر چی بھی بکن۔ تو جان بھی دیا ہچ نہ کتا پیغمبر دین خاطر، جان بھی دیا ہچ نہ کتا۔ جان دی ہوئی اسی کی تھی، حق تو یہ کہ حق ادا نہ ہوا۔ جان بھی دی بھی تو ہچ نہ داتا ہے، واسطہ جان جنت ہی نہیں۔ جان مولا ذوالجلال امانت اگر لوٹی تھی تو دا چی کمال پیش کو؟ ہچ کمال تو نہ دا، ہچ کمال تو پیش نہ کو۔ لہذا اگر جان بھی دی بھی ہچ نہ داتا، مال کے دست چھل ایشی بھی تو چی داتا؟ جان بھی دے ہچ نہ داتا، مال کے دست چھل ایشی بھی ہچ حیثیت نہیں، ایشی تئی کرا بھی حیثیت نہیں، ایشی حیثیت ایشی جب تک زوال نہ کرے تئی کار شر نہ بن، ایشی زوال کنو تئی کار شر بن۔ یک مردم جیبا وجہ 1000 روپی ما شدا گتا، ای ہزاری شدا با، ہما وحدا ای ہزاری شدا با کہ ای ہزاری زوال بکن، نانی بکن، راشنی بکن، دانی بکن، نو گڑا یہ کار شر بن۔ جب تک ایشی زوال نہ کنے کار شر نہ بی۔ ایشی حیثیت ات قاعدہ سریں، ای وہ دست چلیں۔ جب تک زوال نہ کنے کار شر نہ بی۔ ایشی قربان کنگا ای مسمج کہ من بلائیں کاری کت۔ جان بھی دے تو ہچ نہ کت۔ اے واسطہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم اسلامی ریاست بچانگ خاطرہ ہر چشیں ہرت و باریکیں زنڈ و گونڈیں فتنہانی ہر رنگ مقابلہ فرمائیں۔ واجہ بیداری، واجہ سمجھداری، اے معاملہ تو غور بکن بچار۔ ہر ماہ، یکی ماہ توکا سے سے لشکر ہم تشکیل داتا کہ چشیں فتنہانی مقابلہ بی بی، تاکہ یک پاکیزیں، مثالی، ممتاز یک معاشرہ قائم بی بی، پوری دنیا ہارا ای معاشرہ سبق بدن کہ مسلمانانی معاشرہ ایشیں۔ اے رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم شریعت دینی، شریعت دین مقابلہ ہر رنگی آؤکیں فتنہانی اے قدر بیداری معاملہ فرمائیں۔ ہر رنگا واجہ بیداری فرمائیں۔ ہمے سالانی توکیں، ہمے سالے توکیں، ہمے ماہانی توکیں واقعہ رجیع پیش اتک۔ چیزی مردم قبیلہ عضل، قبیلہ قارہ، لہتیں مردم نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم بارگاہ آتکن۔ اشان گو یا رسول اللہ، مئے نیمگے مردم مسلمان بوتگاں، اشاں ایمان آرتا۔ اے مردماں نوں ایمان آرتا، اشانا اسلام سیکارینگے ضرورتیں، اشانا قرآن وانینگے ضرورتیں، اشانا اسلامی تعلیمات دیگے ضرورتیں۔ لہذا تو مارا شر شریں قاری و حافظ و عالمیں صحابہ، زانتکاریں عالمیں قرآن وانی صحابہ مارا بدے، داں کہ ما اشاں ببرن گوں، داں کہ مئے قوم استادی و معلمی بکناں، تاکہ مئے قوم رہبری بکناں، داں کہ مئے قوم تربیت بکناں، قرآن و اسلام بوانیناں۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم وتی دردانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی توکا 10 عظیم المرتبتیں، عظیم الشانیں، چو چمکوکا استاریں صحابہ 10 دانا ہمیشانی حوالہ کو کہ شمے ہمراہ، شمے استاد باں، شمارا قرآن وانینا، اسلام سیکارینا۔ اشانی امیر حضرت عاصم رضی اللہ تعالی عنہ فرمائیں، حضرت زید بن دثنہ رضی اللہ تعالی عنہ ہم گوننگوں، حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ ہم گوننگوں، حضرت عبداللہ ابن طارق رضی اللہ تعالی عنہ ہم گوننگوں۔ 10 اصحاب کرامانی ہمراہ ہمی قبیلہ والا مردمانی حوالہ کتاں کہ شمارا قرآن وانینا، شمے عوامارا دین سیکارینا، تربیت دین۔ اے غداریں، بدماشیں، عیاشیں، اوباشیں انسان اتن، در حقیقت منافقیں مردم اتن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دردانگیں اصحابانا زرتی۔ داں کہ تنہائیں جاگہیا سر بوتن، اشاں بنو لحیان بلائیں قبیلہ را اشارہ کو، بنی لحیان 200 مردم اشانی مقابلہ ات کہ اشانی جنگا ات۔ اے بدبخت تا بلائیں۔ اشاں دھوکہ کو، بلائیں غداری کو۔ ادا دات مارا استاد بدے، ما وانینا، نہیں تو برتن شہید کنائیں تا۔ شہید کنائیں تا بس۔ بنو لحیان قبیلہ مردماں اشانی تعاقب کو، تچان تچان داں کہ حضرت عاصم رضی اللہ تعالی عنہ وتی جماعت را زرت، کوہ سرا، ٹیلہ سرا، برزگی سرا سر کپ۔ حضرت عاصم رضی اللہ تعالی عنہ برزگ سرائیں، جہلا دشمنا گیرا کتا۔ کافر گوشگاں، مئے امانا بیائے، مئے امانا بیائے، مئے پناہ بیائے، شمارا پناہ دین۔ حضرت عاصم رضی اللہ تعالی عنہ گوشگا لگے، من زندگی برو ہچبر کافر پناہ نیائیں، منا وتی مولائے کریم پناہ بس و کافی انت۔ حضرت عاصم رضی اللہ تعالی عنہ وتی دست مبارکانا آزمان عرش برین نیمگا چست کو، دعا کنگا لگے، یا اللہ، مئے و مئے جماعت حالا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم بدے کہ مئے دشمنا مئے گوما دھوکا کتا و چشیں بلائیں مصیبتیا پستگن۔ سے صحابی حضرت عبداللہ ابن طارق رضی اللہ تعالی عنہ، حضرت خبیب ابن عدی رضی اللہ تعالی عنہ، حضرت زید ابن دثنہ رضی اللہ تعالی عنہ، اے سئیں صحابی ای جالا ایر کان کہ ما پناہ دیگائیں مارا، ای جالا کہ ایرگا بند۔ اول رندا ای فوراً دھوکا و دگابازی شروع کنن، اشانی مشکانی بندگ شروع کنن۔ حضرت عبداللہ ابن طارق رضی اللہ تعالی عنہ گوشی، ما شمے گوما نیائیں، شما وا شروع چی دھوکا بازی کنگائے، ٹگی و لچی کنگائے۔ حضرت عبداللہ ابن طارق رضی اللہ تعالی عنہ ہمیں کش و چیلانی گوما انکار کنگائیں، نیائیں گوں، آ گوشگاں زور بیا گوں، داں کہ حضرت عبداللہ ابن طارق رضی اللہ تعالی عنہ ہمیں بدبخت شہید کو۔ باقی حضرت زید بن دثنہ رضی اللہ تعالی عنہ، حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ، دوئیں صحابی بدبختیں کافراں اشاں زرتاں مکہ شریفا غلام کتاں، بہا کتاں۔ حضرت زید رضی اللہ تعالی عنہ، صفوان بن امیہ کہ آئی پت امیہ غزوہ بدر جنگ بو، مردار کنگ بو، آئی ضد دلا تاں کہ مسلماناں بیراں گریں۔ وہدے کہ حضرت زید رضی اللہ تعالی عنہ حال اشکو تو حضرت زید آرا بہائی زو، کچھ بدلہ کشی نہیں، غصہ در کئی تھی۔ کشگ واسطہ بہائی زو۔ دومی حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ کہ آیا حارث نامی شخصی غزوہ بدر میدانا مردار کتگا، چمیشا یہ چک ہمی انتظار آتاں کہ ای میں صاحب ایشی ما بہا بزوراں، ایشی ما وتی کرا بکناں، تاکہ وتی پتے قاتل بیرا بگرن۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ حارث چک و اولادانی کرا غلامی و جیلی و قیدی، دست و پادانا گوں زمزیلانی گوما بستا۔ اور دومی حضرت زید بن دثنہ رضی اللہ تعالی عنہ کہ آ ہم امیہ چکانی حوالہ آئیں۔ حضرت زید بن دثنہ رضی اللہ تعالی عنہ آیارا جست کن ابو سفیان، آیارا جست کنگی بی کہ اگاں ترا یلہ دیگ بی بی، آزاد کنگ بی بی، وشی و راحتانی توکا کنگ بی بی، بدلا تئی حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا قتل کنگ بی بی، نعوذ باللہ شہید کنگ بی بی، بارا تو چی گوشے؟ یعنی تئی بدل ما پیغمبر بجناں، تو چی گوشے؟ تو شی پیغمبر بجن، من یلہ دے، ترا آزاد ہے، بس برو، یلہ انت۔ سبحان اللہ۔ حضرت زید بن دثنہ، حضرت زید رضی اللہ تعالی عنہ چی گوشیت؟ چی خدائی قسم، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قدم مبارک یا کنٹگی بلگی من لوگ نندگا آرام نیت۔ چہ جائے کہ ما وتی بدلا یہ جانا بدئیں، لک چشیں جان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نام خاطرہ قربان انت۔ جان چی و دستے مال چی و دستے چلی، ما جان دیگا حاضر ہوں۔ جان بدئیں بھی ہچ نہ کتا، خدای داتگیں جانی۔ امانتی واپس من داتا، چی کمال کو ما؟ مال و دستے چلیں۔ یہ و زوالیں چیزی، زوال کنی نتی کار شر رو با۔ ایشی پشت ما چون تچی۔ لہذا پہ وتی آسانی و منی سہولت اے نہ کہ شما منا یلہ بدے۔ منی سہولت و تامداریں مزہ ہمیشی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حفاظت خاطر من قتل کنے بکشے۔ اور سوگند وہاں فرمائیں تھی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدم مبارکہ یک کنٹگی بلگی معمولی، منا لوگ نندگا آرام نیت، ہچ قسم من ایشی برداشت کت نہ کئیں، ہچ قسم گوما صبر نہ بیت، ہچ قسم گوما برداشت نہ بیت، لہذا منی جان حاضری، منا قتل کن، تیار ہوں میرا۔ نستا سا توار کن، حضرت نستا زوری زید رضی اللہ تعالی عنہ شہید کن۔ حضرت ابو سفیان گوشگا لگی، پن من حیران کتا، یہ محبت ہے وتی مسترانی گوما، چشے محبت وتی بادشاہ گوما، چشے محبت زندگی بھر من نیش کتا۔ مرگا زوری دستے دلا کن، ہر رنگا تیار۔ شنی تمنا ہمیشی من وتی واجہ خاطرہ بمیراں۔ شنی مراد ہمیشی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان عصمت حفاظت خاطر جانا بدیں۔ تمنا مراد بنتا۔ عجب حیرت گپیں۔ چمیشی را گو کہ چشیں محبین، مخلصین، عاشقین زندگی بھر من دیستا کہ چو پکا بی وتی واجہ گوما۔ وتی واجہ گوما چو پکا بی بی، ما ہچبر چشیں ندیستا۔ دومی قیدی حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ انت۔ حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ حارث چکانی کرا قیدیں، دست و پاد من زمزیلہ آسنانے، آسنے زمزیلانی گوما بستہ و ایرن۔ خدا شان، خدا مہربان، قربان باتوں اصحاب رسول شانا۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ مکہ وڑی شہر و دیاری کہ سبزی جندنی، آبادی جندنی، پل و پروٹ و نیوگ جندنی، دست و پاد اشی ہم بستگاں آسنیں زمزیلانی گوما۔ حارثے جنکیں چک بی بی زینب کہ آ ٹیما مسلمان نیا، رندا مسلمان بو، فرمائنی، واللہ من چاریں حضرت خبیب ابن عدی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشق رسول دیما من چاریں تازہ انگور ایرن۔ من حیران اوں، انگور چکوا چی پیدا کن، دست ہمیشی بستگاں، پاد ہمیشی بستگاں، علاقہ و بازار انگورے نام و نشان نی۔ تازہ تازہ وش رنگیں وشیں انگوراں ایشی دیما ایراں ورگائیں۔ ایشی شان من حیران کو، واقعی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشقینانی حال، آنی حال، آنی کیف، آنی دروشم و آنی بستار آزمان عرشی برینا چی بھی بسترین۔ من نو یقین۔ حیران کو من ایشیا گوشی۔ خدائے کرامت ایشی سرا آتکن۔ خصوصی مہربانی ایشی سرا آتکن۔ اللہ تبارک و تعالی حضرت خبیب رضی اللہ تعالی عنہ واسطہ کرامت ظاہر کو، بے موسمی پل یردا۔ انچو کہ بی بی مریم علیہ السلام واسطہ اللہ تبارک و تعالی انتظام فرمائت، کرامت ظاہر کو، بے موسمی پل و نیوگے۔ ہمیں پیما حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ عاشق رسول، آئی واسطہ ہم اللہ تبارک و تعالی بے موسمی پل و پروٹ نیوگے انتظام فرمائے۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ ٹیما قیدی آ، حارث جنکیں چک وت واقعہ بیان کر، رند مسلمان بو، فخر کت ایشی سرا، بھئی منا چوشیں قیدی، منا حیران کت ایشی شانہ، حیران کت ایشی صفات بیان کت رندا، راست کوئی شروع مسلمان نیا، رندا مسلمان بو۔ حارث چک بی بی زینب رضی اللہ عنہا۔ تو بی بی زینب فرمائنی کہ منی ایشی کوشا کہ ما ارادہ کو، براتم پکا ارادہ کہ ایشی کوشا کہ پت کشتا غزوہ بدرا۔ ایشی کوشا کہ ارادہ ہا۔ گڑا ایشی گو کہ تو استرائے بیار، من صفائی قیمت را برابر کئی۔ ما شتوں استرائے دائی دستا۔ من چنی استرائے دستائیں، ننو منی گوکو کنان بوتا، شتا شتا شے کٹا نشتا۔ آ چوکی نظم۔ ما وتی لوگی کاراں ادا اودا مشکلوں۔ اچانک چکا ما چکرینی منی چوک شے کٹا نشتا۔ ما آس پیما ما بجنبور بوتوں۔ پاد اتکوں۔ چوک، ایشی استرا دستائیں، چوکی کٹائیں، جندا چوکا ما کشی۔ پاد اتکوں ات۔ حضرت خباب فرمائیں، ما چوشیں غدارے نہ اوں، ما چوشیں بے ایمانے نہ اوں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاکیزیں تعلیم ایشی دلائن۔ دشمن اولاد گوما اے قدر شفقت و محبت، ہمیں ساعتا، ہمیں وحدا یہ قتل فیصلہ ایں، ہمیں دشمن چکا محبت گوما وتی پادے کٹے سرا ایر کن کہ منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائینتا کہ ہر کجا مردمے گونڈوانی گوما شفقت مکن، منی امتا نہیں، مسترین عزت و احترام مکن، منی امتا نہیں۔ لہذا دشمن چک، ہما دشمن کہ انو انو آئی کشگ فیصلہ کتا کہ مرچی روچ تی منی دستا آخری روچیں، چوشیں جانی دشمنے ہم چکارا کٹا کتا، گوئے گوما مہر و محبت گوما پیش آہگائیں۔ اشان تعلیمات رسول احترام، اشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان احترام و قدر کہ دشمن چکے گوما ہم محبت کنگائیں کہ منی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیمی گونیں کہ کسی گونڈوانی سر شفقت مکان مسلمانی نہیں، مسلمان جماعت نہیں، مسلمان جماعت قابلی نہیں، مسلمان جماعت قابلی نہیں۔ حضرت خبیب رضی اللہ تعالی عنہ بدبختاں فیصلہ کتا بس کشگی، ظالم پھانسی دا بس۔ و لاشار درتک۔ مردم گوشی یک کہ مروشی نزدیکا، بلے ہمیں وڑ درتکا۔ 40 روچ تک حضرت خبیب رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروانہ لاشارا 40 روچ تک درتکگاں چو سولیا۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم وھدے کہ معلوم بو کہ پروانہ رسول حضرت خبیب رضی اللہ تعالی عنہ لاش مبارک ماں ظالم و بدماشاں درتکا و پدا یہ چپ و چاگردا نگہبانی کنگاں کہ کس میت و مبارتی۔ حضرت مقداد رضی اللہ تعالی عنہ، حضرت زبیر رضی اللہ تعالی عنہ، رسول اکرم صلی اللہ علیہ وسلم دیم داتن، برو منی حبیب صلی اللہ علیہ وسلم، منی حبیب، منی دوست لاشا بیارے۔ اے دوئیں صحابی کہاں؟ اے دوئیں صحابی کہاں؟ چری ادا وا 40 مردم گاٹ ہیں ادا۔ اے پہ وڑ و ڈول چست کنگی چون برگ نبی۔ 40 مردم پاک، 40 مردم پانگ ادا۔ لیکن آئیں چو ذات یہ ہرچی کہ پانگا ہیں درست پاگلاں، شاکل توشمان نے۔ اشانا کجام بھی طریقے یا رد پد کتاں، غافل کتاں، لاش را زرت چیروکائی درت کن۔ لاش گونی روگاں۔ مردماں معلوم بو کہ او یاد کن شو لاش دا نہیں، شکے برتا ہوا۔ نوش تیزے گوں پٹ و پول شروع کو۔ ادا بتچ، اودا بتچ، ادا بتچ، اودا بتچ۔ داں کہ آخر کار، داں کہ آخرا گرگ بوتاں دوئیں۔ اے کہ انچو گرگ بوتاں، شو پوراً لاش رگے دور دا زمین سرا۔ زمین سر دور دے گا، گوما گو رب ذوالجلالا، اشی زمین دور دے گی قبرے بنائیں۔ زمین فوراً لاش را اے برت، زمین برابر بو، گار بو۔ اشانی دستا نیاتک بلے لاش۔ فرمانا حضرت خبیب رضی اللہ تعالی عنہ لاش ہما وڑا سلامت ات۔ 40 سال روچ، 40 روچ گزگا چہ بعد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عاشق لاش ہما وڑا سلامت ات۔ اور اللہ تبارک و تعالی ای طریقہ ای بدمعاش و یا چی حفاظت فرمائیں۔ چمیش حضرت خبیب رضی اللہ تعالی عنہ لقبانی توکا یک لقبی بلیع الارض، زمین نے پہ لکتگیں انسان، زمین نے ایر برتا، زمین نے ایر برتا، لاشا را حفاظت کتا۔